لكن مثلا مازون مسا الخير في الاول مرحبا يسون غير نوفا هنا قالوا سبور ساكيد وطونويس 68 اكون يكون واحد سمانه يعدان نكمل مسلايه غاف السيمبوزيوم لا غير ويدي كاع فيدراليست داف خضار غاف حقو داف خضار ديت مورتنا لا شو يقول من ايوا كنسي غرزات داف خضار اليوغال ادي سوفور ان دالن يفازن ادي سوفور ثير بويا اري ربحنا ما تاخوشين افريقيا لا غاتسكن ديت الجناس ادي لي مداغن الامور اما النيموران داف خضار نعطي بويا جرزن تمس كوين عنان إدريمن الناس كوين عنان عائلن ونجمو ذي تربويا نتموثنا تيمثال كي في هاد المسلاي الساكي هيو غاف فكرة وكيو يكفان إضلين بعد سين وسان الشغال ودي فغان سواطاس الغصايثة المسلاي فلاسنت لكن دي نفكيو نار الحرمة ساكيو ذي البلاطو باقرا وسبور الجاينو تازلمات تسلوي لا ليغ تاع نوت ندف خضار أماتور ما سالي ملك مرحبا سالي مسا الخير الزول سي نور الدين المسؤول وكذا عندي تفرج تنميرتي ميان دوسيض الجاينو ثيفوست ماس بوعلم لاروم الى زيك دي تي ان الانستركتور ثورا ذا السلمات و نسا اصغر دان ريليست اس بوعلم لاروم مرحبا سي الزول تفرجي تنميرتي ميان دوسيض امدا كنا راديو تيسنا تمزجرنا حاكم تاع سليمان قلنا ذيك وكي هذه السيمبوزيوم كي ولا نسا مرحبا سي حاكم نور دينا الزول وتاع سلنا الزول مسخرها فلس مرحبا سول الناس لما نونا الزوريا ما كان ايد زورا اول دي تصور كي الوريا دي السيمبوزيوم كي دويرا وكي ديالنا في سين وسام خام كيكراون كدي ساغي عبد اللطيف رحال انذا ازال النغطاس مولانا نداف خضار اما كذيك السوره النغديم يقدم من ديم ضبرن يديو سالي وكنا حضرنا غاف سميتها كي ونسين وسان اذ يفرقان غاف 8 لي زاتوليي ناغ غاف 8 تسقما كل تسقموت شو تمثلتي ستين إدلها ودينا كل واقف كذا رئيس ورتقرا وصفغان داتاس الوصايات 88 دي الحساب الوصايات كاين دي 8 اللي زاتوليا كي دينا كل واقف كذا رئيس غفين الحويره كني وث الحال اللي تاف خضار تموتنا غير تاف خضار تموتنا يبوض المي تربع تاغنو وغال البحاره ذي فريقيا ونسار داغن المزيان دي تبويا في مزيانين وغورن نتنفريس وغورن قران داغن قوينانان تدريم اما غار تربويا بروفيسيونيل نا ارسحريش لاماتور حليش لاماتور في ديلا داغن اطاس ومسلاي خاص ولا ما اطاس نتربويا اقلان اما سكو حريش شمزورو اماتور ام ذا حريش اقلان ذي الولايات يكثر بويا اتقارن كل شيء سعوديين زياده غاف مثال غندوسكي نتزاير ذي 80 تيغرالانين وكذا اكس كان دي كما كتسوالي من لي زاتوليا كيو افكان دارينسن ورتقرا سوفونتني دي 88 الوصايات كيو هاد اليوم يوث متربع سار ديالهن سوسي ونصن ترويض ايثانا تمسالت ايوا ماشي كان حريش نداف خضار نضالي في المزون الوداد ياكو حريش اكس كان ذي داف خضار اما القريب ناس من بعيد كان افوس المعاونه ايوا كان ذيك سبيسيون اللي يدون داف خضار تموتنا ادياز غارز هذو هي سيكن فكاون الحرميد يسالنا البلاطو بساكين مسعى مالك سويلا اللي كنا داف خضار اماتور شيني تسكاد دكوره وكين ومشيت شامي مضبر داف خضار تموتنا شحال كي داف خضار تموتنا امس لي كمزورو غافل سيمبوزيوم ماكيو قبل ما يشمد التفاصيل يعني هذا شو اداري ريس اداري بوضع المرغوفينس يثبط لا فافر سندا يتبغى نا هاتي لوين يخص بسم الله على كل حال من زميلنا دليني نبغي أين فان عني يحتاج السلام وكل العائلة ندافع قضايا ثمرتنا نقراي بوين سيتياسيون زرا اللي الوضعية يقول لا نزرا شو طموحاتنا غير نبغى اناوض نسموق لي تساوي التي الزمن باش اناوض الاهداف ني دونك كونتيفي نزرا شو قلاد لازم سيدي رزات ان شاء الله نجمعوك تساوي لا ثيك الزمن لي زانفراستركتور لي مويان ماتيريال فينانسي او نيفو لا فورماسيون والتكوين والكل باش ان شاء الله نكون سكواس نروح سي الوضعيه كي ديم سكواس تتحسن ان شاء الله
في المرغوب وقت الشبيبه الجزائري يطلع خلال طموح يدف خضار يتمرتنا باسكو تنفيس شبيبه تنفيس دف خضار ما يهلك او شباب الجزائر تهلك دونك نتمنى يرى المرضى كيقول لك شبابنا المسؤولين الممارسين دف خضار تطول يزمان ان شاء الله سوكاتي يهدون ان شاء الله لا كل هذيك الساعه افوس الوضعيه دف خضار تمرضنا هذا فكنا فوس ان شاء الله بكل الموسم هذا يبان النور احسن ان شاء الله. الميرت بولم لارمو الشيني تسكت قسم زورون بوغرا وكيل لو سيمبوزيوم ماكيو يدرا على حساب يعني سالي ديفرون لي زيكو سينا يدرا ايني ترجيت الشيني لي زاتونتينيك الشيني سي سيمبوزيوم ماكيو فرونت دار ثقرا نغ اكان دني غير مسمالك الا وين يجزم الحاله اللي دير نور ميرسي يعني سورة لازم نهضر يعني في السيمبوزيوم ماكي بور ما يعني كاين j'ai vu que le symposium était une occasion, une réelle occasion pour essayer de sauver ce football que les gens disent qu'il est malade. Pourquoi? Parce que la volonté politique est là. Du moment que le symposium lui-même était sous le haut patronage du président de la République. C'est très, très important. La deuxième chose, c'est qu'on a remarqué dans le discours de monsieur le ministre une très grande motivation. Donc ces deux éléments étaient très, très importants. La Manasura Manzara, le symposium, comment qu'il était organisé, je pense qu'il était faux. Pourquoi? Parce que, par définition, le symposium, c'est un congrès ou une rencontre de spécialistes sur des thèmes scientifiques bien déterminés. Maintenant, les points, on voit qu'il y a des points qui ne concernent pas la fédération en premier temps. Et le symposium devait être fait et doit être fait, et c'est ce qui doit, en principe, ce qui doit se faire, c'est que après un constat, après, comment dirais-je, des séminaires locaux, au niveau régional. La fédération des séminaires régionaux. C'est pas comme ça. Les séminaires qui devaient être faits de la même façon que nous avons fait le symposium. En principe, c'est ce qui devait être fait au niveau local. Après, c'est ce qu'ils vont donner qui va être traité. C'est l'émanation. L'émanation avant-hier, et par exemple, durant ce symposium, il y a les représentants, par exemple, des régions, des wilayas qui sont spécialistes dans chaque point. C'est le plus important. L'État ou les responsables attendent de nous, après le constat, l'ordonnance que nous demandons à l'État de nous payer. C'est quoi? C'est qu'ils doivent avoir des chiffres. C'est le plus important. On n'a pas les chiffres. Le constat, il n'y a pas de constat. Et nous avons fait une ordonnance. Je pense que c'est un problème. نكمل بعد كم سنه حكيمه تاع سليمان كان هذا الراي بونيك سلاحين داف خضار شحال ديسكوسيناكي بوني كلان دا تكنيسيان ذا ميورار دي تيان لا ستيكتور تورا الراي مسجراني في الشيني شحال هيك يعني سي لي زاسيز ني اغراوني عندهم قران رشيد حركه في عمر 1985 ونورا اهات تمني تام قران تمثيل قضني على كل سنتير الراي شيني غافسين وسنك ثرا نوردين السيمبوزيوم كيلا قضيلي إلا قضيه خاطر ترى كدينا مسلاروم مس علي مالك صافي شحال هكا نخدم الكونستابل ليك الفوتبول الجيريان اي مالاد البروفيسيوناليزم يفنا راه في الصح دونك الى ا مومون ان اوتر نخمم في لا استراتيجي بور سورتير باش نشوف على الخضار نتمرثنا سي لا سيتوياسيون يثلا اكشوالمون فنيط لي ديرنيير زاسي سي 95 دوبي 95 مقلا رشيد حريق الله يرحم ربي بريزيدون فيدراسيون صافي داير 23 زون ابري 23 زون دوبي 95 ثورة بون شو دي لان جديد سكيميرنا ثورة ولاش لا بروبلماتيك النظام سي كو لي زاسيز من 95 ارثورا هذا شو نستفيد 6 سنت
Ça veut dire que les assises, la suite, il n'y avait pas de suite. Ou là, sur le terrain, sur le bonheur. Sur le symposium, il fallait qu'il y ait un autre délire. Bon, la manière que nous avons il est expert dans le domaine, mais quand même, il a un symposium pareil, une rencontre pareille. Et ça veut dire que c'était le constat. Le constat, il a même le président de la fédération, il a le constat de on doit trouver des remèdes. Donc les assises, les rencontres, les ateliers, ils ont tenté de trouver des remèdes et des problèmes bien précis du football national. Ça veut dire les ثمانية les ateliers في الدواء الهلاك الدواء الهلاك هي لطان خاطر هي الهلاك ماشي هو نطاس هي لطان اللي قصد في الدواء باسكو عطان لاماتور عطان الاربيتراج عطان الانفراستركتور ذاك يدخل من بعد لا فان كان دي ريكومونداسيون اون تو 88 ريكومونداسيون ثورا البروبليم لا كيسيون كي سبوز باش نتسوى لا بروبليماتيك سي لا ديرنيير سي لي ديرنيير اسيد 95 الا قالت لي لا سويت et les recommandations باش هذه لين تسويلي فوالا هذه لين سور لا براتيك سور التير المسألة غاف تمساكا فيك مسامي ثلاثة من بعد ديميا دنوري أين يغديكم داك عبد الرزاق رمضان ذي الروبورتاج كيم وين يقلان ذي السامبوزيوم كاين سين نغار المسألة أقدانهم لقى يجروا أيولون مدن دي مثلا يوبراس نجدد دي تشورت نضار نتمرتنغ يجور دي وهيل ستوصيات إفغنسيس تامن الورشات تسجنت يوبراس دخدم أيولو دي وهيلس دي مارنسن وسان ماني أو توصيات توارنت المجموعة نمثلا ديني تخصان دي تشورت نضار أن تكوين أهل نفرين الاحتراف في الماركتينغ السفر نودال الإصلاح نتمسني نودال دل العلاقات إيد تنغماز دل المنشآت نودال دو بدي إيد تمجا إيد رانت دي دومرار نتشورت نضار نتمرت النغ ثقرا فغند سيون المقال سيون ان اوبجيكتيف ان شاء الله نصوضن ونصوض كلي بيان سور كمان لا وكلي نصوض نبدل الكرا الفوتبول يثمر ثقينا باسكو الصح ينطر مليح اتصل شوال ونلهرا وان شاء الله سلعه عقليه كي سوسيتي دبونا ساقي يمشي دنا نوكلي ذاكي يمشي السنسله ان شاء الله نصوض المقصود اللي علينا الفوتبول هاكي نطلب على الاقل غنوش الناسيونال دو سيد ميمي خاطر ديك المكسب ديك المطلب نطلب شحال من سكواس غلي مارو باش كل ولتتيم باللي عقب انت غلب نفارق نمسمس الصحراء جينت التاريخ سي تونت ناسيونال دو سيسن سريع مزاب اتحاد الغواط بنيطور يمارو صاغ نري الدفر ندودو نتباني ميمي دودو دي غلب البروتوكول باش كطاود لا ناسيونال سي التوصيات توبنت ماني إدراء أو كد فوشان الدور أم قران التكوين دي سلغماين إتخصان ديو نهيل أمانش أكون أو حدي إسلغماين إتكونن إسوفوغنت إميورار أما ديو حرش نفرين ماني توصية يولزام نعاود نهيكل نو نحرش سيوبداس أرني أحسن دو سوجد نفتشي نتمشراس إتفنت إرجاز نتنغماس دي دومرار نتمرتنغ دي تمن المنشآت يسد أول يولزم نعاود نرقاب دي دومرار نتمرتنقص الخصوص إنني أوليتو فرديسن شروط أو حدي يسجن تشورت نضار ولا إزواء أول غل أصلاح نتمناو دومرار يعني إذا كان نوينا باش نروحوا إلى مستوى عالي اللي نطمحوا له ماذا بينا نكونوا في مستوى نتاع يعني منافسة تنافسي كبير ولكن المستوى هذا ما نقدرش نطلعوا له هكذاك برك ما كانش واحد اللي عنده خاتم سيدنا سليمان لازم بدايه ولازم نمشيو بعقلانيه وبراحه يعني avec sérénité ما نتسرعوش باش ما نغلطوش والمفيد اننا نكون النظره نتاعنا صحيحه نظره يعني المدى البعيد. On a fait un petit peu le constat يعني شو قلنا يعني ذي التيران et on a donné يعني quelques propositions يعني quelques recommandations توصيات رد نفك ان شاء الله يعني البلوز امبورطون كي يدينا يعني الاهم كاع سي التوصيه تاعي هذه لين ريالمون يعني ذي التيران يعني الشغله كي الى قرض قيمنا كني كان وكي هي الروبورتاج هذيك يوم داكنا عبد الرزاق رمضان مسالي مالك على حسب وين المسمي تاثيرون وين غادي ناوم داكنا عبد الرزاق رمضان نسمي الكونستا نسمي الدياغنوستيك نسمي الحاله نتاع خضار موشنا يدرا دي 8 لي زاتوليا كي يعني موسنك يعني اين يغون داف خضار لهذاك كان عطانا كيف دي مساحه كما تاع سليمان يدرا اثنف دي 88 لي ريكومونداسيون كي امشي كذا قنفص سي الشده ياكي
الحل مشاكل يعني يخص إذا فقدار أوكل يتبدأ في هذه النقطة ذكي ذيني أوكل خباري كذا إلا إذا فقدار وفنثن ثلث شيء يقيم لنا كيفو أورغاني هذه نظامية ونيمانيس هي اسمه قل شون زمر نحل في أقرب وقت شو نزمر نفتح على المستوى تاع لا فيدراسيون الجزائريه دو فوتبول شو نزمر على برا على مستوى الحكومه وزاره الشباب والرياضه عندنا وزاره التنظيم خاصه اللي خاص لي زانفراستركتور ما يولاش لي زانفراستركتور اوني ترونتين نصرحوا الوقت باسكو ديجا لي زانفراستركتور ماشي ديك لي كومبيتيسيون المنافسه ديجا ونسايره باش تروح هذا الحرب لازم ديجا تساعد تساوي الحرب تساعد السلاح تساعد تونترينير ولاش هذا دونتريني ني لي جون ني لي موان جون ني لي سينيور ولا لي زاماتور لي بروفيسيونيل du premier club Mouloudia d'Alger qui est celui qui a le plus de moyens ni les jeunes ni les seniors c'est d'entraîner si vous connaissez تساوي d'entraîner اللاعب دافغودار مرتنا سي مقرانا اما لي جون qui ont 7 ans 9 ans ولا حاجه لي سونتر كي ينديزنا de centres de formation زعما خدينا sous le contrôle سي بوعلم هذا في 5 سنين نسرون بارمي لي ميور دافريك فما امس علي مالك بلي اوغورا مزوارو يعني الخصاص التسويلات نغ الانفراستركتور وكي تمزورة يعني وكاين التكايد الاول تكايد تنقارود بايوس لي زانفراستركتور والزملاء نورقو غادي غادي خضرنا غادي يتطور امبوسيبل ديجا تسمح لنا كاين لي غروند فيل لو ديف خضرنا هات نزمر تنطور لي غروند فيل ولاش بولوغينا فاوت قسنطينه ولاش هذا الصرصه باش تفضل ما تقدر تزلط دونك il faut ces moyens là ومن بعد هذيك لي زوتر مويان تساوي الويضنين يسهل لي زمان مي الساس سي سو لي زانفراستركتور تنميرس ذا سقسي فوايا تكاي تزورا اثنت تزور ضيد يعني مي تنقيت بعلم لا روما تشمو محوضه فين كد يدرا شينا اد مسلاغ في لازيك ديريكتور تكنيك ناسيونال انستركتور ثوره يدرا بلا لي زانفراستركتور كافي مسلم مسا لي مالك يزمر ديري لو ديفلوبمون نغاتي لا فورماسيون خاطر شيني ثفلاحتي كما زمرد نيني هكا لي جون و يعني لا فورماسيون. اسمح لي يعني يعجبني لو تيرم كونستان انا يعني لو سيمبوزيوم لو ميم يعني من الناس il faut ce séminaire, il faut cette rencontre. Je suis très d'accord. Pourquoi? Parce que c'est à cause de ça qu'on pourra, Inch'Allah, avoir le constat. Mais nous n'avons pas de constat. Le constat, c'est celui, le remède. Parce qu'il faut faire une analyse pour faire le diagnostic. C'est comme un malade à qui on nous demandons de faire les analyses. Si nous avons fait un constat réel, quels sont les points qui sont positifs ou qui ne sont pas négatifs? Nous avons tout mélangé pour dire que le football ne va pas. Non, je suis désolé. Si vous avez un taux de sucre qui n'est pas élevé, c'est pas la peine de vous demander de le descendre. Maintenant, nous n'avons pas de... Tout le monde parle, les propositions sur la à un certain moment, en Algérie, nous avons toujours dit que le footballeur algérien manque de conditions physiques. Disons conditions physiques. On commence à faire des recherches. Chez les SAR de l'STS. On commence à investir dans les capacités physiques, côté physique. Quand on commence à faire des comparaisons, nous avons trouvé que le jeune algérien est plus fort que l'européen. Parce qu'on n'était pas encore scientifique. Mais
Peut-être que nous allons. Pourquoi que celui qui a dit que une carte, je pense qu'il est de Gerdaya. Il a raison. Parce que maintenant, comme a dit M. Malek, il faut maintenant, développement, il faut une carte. Peut-être que nous allons. Parce que maintenant, quand on demande à l'État de nous donner 10 stades, peut-être que s'ils ne sont pas bien répartis. La répartition. La répartition. Peut-être qu'ils seront répartis dans des zones où nous n'aurons pas besoin. Et c'est ça le constat. C'est ça le constat. C'est ce qui m'a. Si nous avons par exemple. Parce que maintenant, il y a les statistiques. Qui est-ce qui pourrait me dire le déficit d'entraîneurs que nous avons? En 2009, nous avons fait. Il y avait 32 clubs à Cap. Il y avait 17 écoles. Le professionnalisme. Professionnalisme. Même au niveau de tout le pays, il a 17 écoles de football. Sur il y a 620 écoles de football. Si on voit 5 entraîneurs par catégorie, par école, par tranche d'âge, il nous faut 10 500. Quand j'ai fait mes statistiques, avec tout ce que nous avons fait formé en 30 ans, en 2009-2010, GLISTS, plus tous les instituts, on n'a pas dépassé 2400. Ça ramène 10 500 moins 2100, ça veut dire le déficit il est environ de 8000. Si on nous dit que c'est pas la peine de trop former, non, maintenant il faut d'abord le déficit pour chercher la qualité. Il y a une chose que si vous permettez, quand nous sommes venus à la DTN, nous avons trouvé des gardes matériels, des gardiens de stade qui avaient pris des catégories. C'est pour ça que maintenant nous avons formé plus à 900 entraîneurs par année. هكا مازال المال كيناد باللي لي زانفراستركتور يتم زورو تشتيني مساعده في لا فورماسيون لا بعدا في يعني سلاغمايين لي زونترينور لونكادرمون تكنيك كيما تاع سيمان ذا شو يتم زورو غور تم زورو سي لا فولونتي تلاقي اون ديسيزيون بوليتيك ولا شو ديسيزيون بوليتيك السيمبوزيوم ماكي ساعه شاديه خطر ينفذ يعني مالك ينفذ مسلارهم ثوران لي ريكومونداسيون اللي تفكر مساعده على الانفراستركتور مساعده على الستاد مساعده على السونتر دو فورماسيون كتخدم ديك لو بروفيسيونيل كتخدم الديفلوبمون دي جون كتخدم الديفلوبمون دو سبور اماتور مي l'infrastructure ça échappe à la fédération le problème c'est ça le problème c'est un atelier qui échappe totalement à la fédération ça veut dire que s'il y aura pas une volonté politique de mettre en œuvre les recommandations à mettre en pratique le symposium ça veut dire l'état c'est voilà خاص les centres de formation on va construire des centres de formation, on va construire des écoles de football, on va construire des académies pour le football, académies au sens propre du terme. Donc le symposium, les recommandations, aucune sur le terrain. Donc au départ, il y a une volonté politique définitive. Le politicien et le responsable, il a besoin du nombre. Il a besoin. Si le diagnostic n'est pas fait, on demande les infrastructures. Pourquoi? Parce que depuis 1990, on parle des centres de formation avant le professionnalisme. Mais la période indique, le nombre de pratiquants était réduit. Parce que les gens confondent entre école de football et centre de formation. L'école de football, c'est les meilleurs qui vont entrer dans le centre de formation. Si nous commençons par le centre de formation, comme si on fait dans une commune un CEM, donc nous n'avons pas une école primaire. Ça veut dire que nous allons tomber dans d'autres. Donc maintenant il faut quantifier les problèmes. Ce qui est positif et ce qui est négatif, on va le programmer parce que des fois il faut venir progressif. Sur la mail là, il y a les centres de formation. On n'est pas obligé de construire des bâtiments. On peut par exemple dans une ville faire c'est ce qu'on appelle le demi-pensionnat pour que les gens sachent que le professionnalisme, la France, les centres de formation, ils ont débuté et démarré dans les conteneurs
des usines. Ils ont commencé à manger dans comment on appelle ça, dans les cantines des usines. C'est ça. Nous, on n'est pas obligé d'aller là, mais on va partir par rapport à ce que nous demandons à l'État et nous verrons ce que nous aurons. يعني نوردين سمحي كان في البروفيسيوناليزم صافي دير كنا نحرق لي طاب صافي دير الاماتور نكرد ان بو ماتان ياك لي زيكيب هذا بروفيسيونال اللي دينا في دمام دوار ليه 10 مليون سنتيم كلوب هذا البروفيسيونال صافي دير ايغلي في تويتي اماتور avec mentalité gestion amateur اذكر لما تطور ديريكتومون بروفيسيونال alors qu'en Europe monsieur Larorobe il est au courant dans ce truc مثل الاماتور اتوالد دابور بالك سيمي بروفيسيونال بور كالك زاني باش ومن بعد طور بروفيسيونال حتى ليرور فاطاني نخدم في تمثلتي تسمى علي مالك بصح من بعد ما نسلماش زرتي في تمثلت كي خاطر انت اذا بريزون لا ليغ فوتبول سميت لا ليغ ولا يوار يعني لاماتور لا ليغ اماتور ومن بعد ما نسلي الراي نمس خير الدين الشيخ سلوين الفيدرال تاع زيت ندف خضار يدينا نور انت هناك ندف خضار تموت ذم قران اما كاد نطاس وطنا والبروفيسيوناليزم وثن الشماره صدار يقول من نسل يمس زطش الكل يعني متفق بأن حالة اللي راهي فيها الكرة الجزائرية حالة يعني خطيرة ولهذا أنا الشيء اللي نتمناه وهو الصبر لأن إعادة وتجديد الكرة الجزائرية تتطلب يعني قرارات من كل الأطراف الفاعلة ومن بعد لما يعني نجسدوا بعض كما نقولوا احنا لي زاكسيون لازم ان شاء الله نستناو باش تجي الثمار من سنة إلى سنة الديون راهي تزيد مش تنقص ولهذا يعني الكرة المحترفة في الجزائر يعني تتطلب وقفة واستشارة يعني كما نقولوا احنا مع السلطات العمومية باش نحاولوا كيفاش نلقاو الحلول. احنا كاتحادية ما عندناش الحل وحدنا في هذا لأن السؤال يتطلب كما نقولوا احنا مشاركة كل السلطات وما بينها وزارة المالية، وزارة العمل بالنسبة للضمان الاجتماعي، وزارة الشبيبة والرياضة. ونتمنى باش إذا ما خذينا قرار يعني ليكون في صالح الكرة الجزائرية رايحين ولا بد نلقاو حلول بالنسبة لهذا الديون. حتى احنا كاتحادية حتى الفرق الهاوية والمحترفة لازمنا الكل نلقاو يعني حل للخروج من هذا النفق باش ان شاء الله نعاودوا نرجعوا الى كما نقولوا احنا ان موديل بلو سان. لان اليوم pour parler du football professionnel la difficulté est de trouver يعني un modèle d'équilibre financier. نهار ان شاء الله نلقاو هذاك لو موديل اللي يخلي كل فريق في اخر سنه يكون عنده ليكيليبر فينانسيي ان شاء الله نتمنى باش يعني حاله الكره الجزائريه راح تتحسن. خير دين شي سويت في ديال زيت هذا الخضر مسالي مالك خليت شيري ذا سلوي لا ليغ ناسيونال دو فوتبول بعد ميدي يشم البروفيسيوناليزم تو ذا سلوي لا ليغ دو فوتبول اماتور دونك تزريض مكي الحوزي دا خضار ومكي الحثوره يا درا اسقسيك تفكي غفيلي دي تنقاب في دي مسرح كما تاوي سليمان يا الاماتوريزم لا البروفيسيوناليزم يا درا ونخدي مره الغلطه خاطر ونجاري كون يستشي دينا ناخذ ناس يعني ايني تنقذ تمقراني يقدر داف خضار بروفيسيونيل وسنهجار الساس نكشم كان امين ضمين المرغورس. ما سي شوز سيرتان on n'a pas certainement خمرم كي يلزم الحال لو نومبر دو 32 كلوب بروفيسيونيل العدد مقر خير لا باش تعوض المرغوب معنا il faut faire la liaison يتمرتقروا دف خضاري امور les problèmes de la société algérienne parce que le football c'est un mouvement qui est important qui يزعم كنس مقر المجتمع للوزير معنا pour je ne sais pas pour quelle chose سبا كي الوقت اللي j'étais en dehors du football c'est de 2009 à 2012 j'étais en dehors du football انا ان طون كي شخص
Je pense que c'est trop. C'était trop les 32 clubs. Il fallait plus ou moins limiter à des شروط يجلس من بعض لي كلوب مجهزين نقدر نروح على الاحتراف اكثر ويدين معناته الساعه. C'est une perte de temps. En 2010, on ne peut pas revenir en 2010. Nous sommes en 2017. C'est 2010 ça. Nous avons الوضعية تهلك تكمل لاطالي تكمل تورا on fait le constat نزرع وشويه ومازال نظر السبب المرضى كي on met un garrot et pouvoir trouver des solutions. Tout à l'heure تاع هضرت الحاجه تم زواروت ما لي فاستركتور لا فورماسيون لا فولونتي وي ils sont tous prioritaires parce que quand on met les infrastructures fatalement il faut les formateurs. Et s'il n'y a pas cette volonté, on ne peut pas construire d'infrastructures. S'il n'y a pas de volonté, on ne peut pas former des techniciens qui vont former. Mais quand je m'adresse les infrastructures, il ne faut pas me comprendre infrastructure, je parle des complexes. Les complexes, l'Algérie, on peut dire qu'elle en a, mais on peut dire qu'il n'y en a pas, mais il y en a. Il y a beaucoup de pauvres qui sont fermés. Les pauvres, les complexes de wilaya, ils existent un peu partout, ils sont fermés. Il faut voir les autorités au niveau des responsables. C'est un autre problème. Mais les pauvres تويدينا تواغي تاكل انت في خضار تمرتنا باسكو نبقوا لي زونس لي ستاع كل يوم il est omnibulé par les résultats. Il va غادي يلعب dans un petit terrain de basket pour pouvoir mettre à l'étroit l'adversaire et ainsi de suite. Alors que le football c'est un spectacle. لازم كل يوم يلين على لازم خاطر ما تسمى في نورال ذاك كذي الجزائر ثمنها دي لا كابيتال ما طوالي طير بويا الجزائر سانتري نورال يعني من المولوديه من الياسما من السيربيا من القبه مثيل بصح ما سوال دي نورال كي قلال النار الدار بيضاء ثاني يغلق النار الرغايه يغلق النار الرويبه يغلق ذا شو يتسبى غير رجال نورال لان وتنسخدم نارا وتير بويا شتيين تنساري نورال وين نسيت أبا إلا وين الرويبة يقول وين الرغاية وين الرويبة وين دار بيضاء يغلق خاصك وساكن زي يعني غلق نص زمرد في شهرين هذا يفتح سي بروبليم دو تيران لا طابي كي ديريك هي وين القليعه كي فيرمي يغلق وي دو ستاد Non, il est en tartan. Je pense qu'il est en tartan. Mais quand il فتح parce qu'il بدانا سيمور اللي تريبين لو كان يفتح وين القلاعه يقدر وين النرويبه هذه اللي تساوي الاحسن. Mais quand je parle d'infrastructure, je parlais d'infrastructure d'entraînement. Là où les gens se préparent, oui, les terrains de proximité, les assiettes des terrains d'entraînement, c'est là où on prépare l'athlète, la compétition. Surtout les grandes villes, mais quand on a celui de Constantine, celui qui est le Barraqin, qui Douira, Win Win Tizi Ouzou, il y a d'autres stades, il y a Win Tiaret qui est à 40 000, il y a à Betna, il y a 30 000, il y a un peu partout, il y a de beaux stades, mais ils sont mal gérés parce que il y a une surcharge parce que on laisse là, tout le monde s'entraîne dans les grands stades de compétition, alors qu'il est inconcevable qu'on s'entraîne sur un terrain de compétition. Mise en train à une séance, à 2 séances par semaine, je me trompe, mais c'est les centres d'entraînement qui doivent être mis à la disposition du football. Et tout ce qui nous dépasse commence à venir dans ces Massar, Tunis, Maroc. Les pays africains qui sont meilleurs que nous, ils ont des centres d'entraînement. En Tunisie, il y a Sfax, Sousse, Club africain, l'Étoile Dieu, pardon,
صفاقسي l'Ouest, الساحل l'Ouest Tunis, l'espace de Tunis. Ils ont le centre de préparation. Ils sont entrés là toutes les catégories. Ils mangent là-bas, ils dorment là-bas. Et là, au Maroc, plutôt en Égypte, là, en Afrique, le Mali, le Ghana, le Nigeria, la Côte d'Ivoire, c'est les centres de formation qui sont le creux et du Soufouane. Les autres pays, on peut rivaliser avec eux. Mais وكان يا رجال نكوني سكين بريوكي بتشي ويدي جلز فيرنا ولا عليني جال ويدي نظرف سوسي عن جال دونك il faut nous avons les capacités de les égaler de les dépasser dans les délais les plus courts. هكا بوالا من لاروم مسلا طاس مسالي مالك فاين نقلان الانفراستركتور فاين نقلان الفولونتي بوليتيك غافي نوران ادورا تنقيت البروفيسيوناليزم هنا بصح اين عندك 2010 ونصغر دفير بصح يضرا سي 2010 ميدي شمل البروفيسيوناليزم ارثورا البروفيسيوناليزم كاين ايغرنان يبدا في خضار غار دفير من الجزائر ناغ يجالو موراك نلنزي اسمح لي كان يعجبني الكلام هناس et l'importance des chiffres. Sura vient de parler des OPOV fermés. Sura Manoual, les responsables, on va leur demander de nous faire 10 OPOV. Les OPOV, les offices de parc omnisport de Wilaya, les stades qui ont un minimum de 10 000 spectateurs. Ils sont fermés. Ils vont vous dire abandonnés. Voilà, Grain Melila. Surtout le stade. Il y en a beaucoup. Skikda. Ils vont nous demander, parce que vous allez, au niveau du gouvernement, vous allez avoir à des spécialistes des chiffres. Ils vont vous dire, vous avez 5 millions de pratiquants. Pour 5 millions avec l'indice de division, vous avez le nombre exact qu'il vous faut pour ces pratiquants. Pourquoi? Parce que nous n'avons pas donné les chiffres qu'il faut. Il y a une grande différence entre les terrains d'entraînement et les stades de compétition. Mais il faut justifier ça avec les chiffres. Mais pourquoi? Maintenant, un stade, il faut que ça, c'est ça le langage. Un stade de compétition, vous avez le droit. La compétition. La compétition, il faut le préparer 6 jours pour jouer une fois. les stades annexes. C'est ça. La manature, les OPOV, tous les OPOV, avant l'État les a mis avec leurs annexes. La naturelle, pourquoi qu'on parle des chiffres et ramener ce qui est positif, ce qui est négatif, pour donner, comme on dit en arabe, le wasfa. L'ordonnance qu'il faut, pour vous dire que voilà ce qu'il vous faut, le terrain qu'il vous faut, par exemple, tel. ايوا كان مساكن اموضينا كي راقص تاع قيد الصباح وتفصلاش وتمدي في السجنيت يبسنا يوم هناك c'est ça par exemple je vais boire avec monsieur là. Maintenant vous avez dans une commune vous avez 3 associations qui sont amateurs. Pourquoi que toutes les catégories s'entraînent 4 fois à 5 fois par semaine? C'est des amateurs, on leur donne 3 fois, pour qu'ils s'entraînent 3 bonnes séances, que 5 séances, tout le monde en même temps. Ça, c'est une question de gestion. Nous avons tout. Nous avons les créneaux sensibles, les moments de scolarité, nous avons tout ça. Et ça veut dire que maintenant, moi, quand on me dit que c'est de l'argent, le professionnalisme, quand on dit problème financier, comment ça se fait que les joueurs, comme on dit, 400 millions par mois, joueurs, ça veut dire que ce n'est pas un problème d'argent. Et attention s'ils vont demander de l'argent à l'État, parce qu'il va nous renvoyer. Maintenant, qu'est-ce qu'il faut? Je pense que maintenant, il faut analyser, il faut diagnostiquer, il faut toucher, comment dirais-je, l'abcès. Pourquoi? Parce que maintenant, je pense, même le professionnalisme de 2010, il y a beaucoup de bonnes choses, mais comment dirais-je, les exécutants, si on veut, parce que tout le monde était d'accord, c'est les exécutants. En arabe, c'est Ezmet Rijal.
انواع قلال دون سي كلوب بور دير كو لو بروفيسيوناليزم ني با بون. لا سمحي il a beaucoup de bonnes choses pour le professionnalisme. Pourquoi? Je vais voir sur le plan technique, il y a beaucoup de bonnes choses sur le plan technique. Pourquoi? Parce que maintenant, le joueur, je peux lui faire 3 séances par jour. Maintenant, c'est un travailleur. Sur le plan technique, c'est une très bonne chose. حكم غادي حاجه فوالا بعالم العلوم يعني متخرج بعالم العلوم للشيفر مي البروبليم كي سبوز قال 2017 لو بروفيسيونال نفذت ان 2010 مي كساق البيرو فيدرالي ديال القنتوره لي دوني قد قرات انتو فين راه قرنوا فير انا با دوني سي با سي نوبل ان بيتي سيركولار او دي جي اس il va vous donner les terrains pour باش كديني بلي كي با يو دو كورديناسيون طار مي تقرب بروبليم دو جيستيون سي صا صافي دير ان بيرو فيدرال ديرو حنهم بعد واضني il n'y a pas de passation de consigne. Non, بالك هذه passation de consigne هكا devant la télévision سيف كيفاش مي لي دوني في كيد لي دوني بالك زعما ديني وزارنا ميم با لي بوفر شحال قال لي بوفر شحال قال دير لي تيران شحال قال الخان سي سمحي لا il y a pas c'est pas une question de passation de consigne. Maintenant moi quand j'ai dit que le constat par exemple ce symposium aurait été préparé 6 mois à 5 mois avant pour qu'on ramène toutes ces choses-là. Le bureau fédéral peut envoyer aux ligues qui peuvent rentrer en relation avec les DGS qui vont avoir tous ces éléments-là. Je suis avec vous, Hakim. L'une des recommandations la professionnelle avec partenariat FAF, sport scolaire, sport universitaire, pour le professionnalisme, le premier point est audit du club. هو البريزيدون كيقبل تاع داخل لوديت دو كلوب بروفيسيونيل يعني تاع عندنا يروفوا الستاتيو دو جوار بروفيسيونيل ديزون بروفيسيونيل ولاش هذه مازال مساله خاطر حاجه نقالوا النوفا ذي سامبوزيوم كي ران تجميت يعني لوماج ايواطاس بوكا دي كان داف خضار تموتنا ما كان ولي تصور كي سمير عزوز سلوان فيدراليه لا كنت مدبرن ديلان داكي ران تجميت ايواطاس سبوكا دي كان داف خضار تموتنا وكي ما عملي مالك مس بوعدو دايكا l'ancien président. نعم l'ancien président de la fédération. لا فيدراسيون الى غادي نولي بعد مس سعيد عماره ولا تنسى يون سي تربعتني لو فعلا داف خضار ولا بس الوين المولوديه السعيده الى غادي مس عمر عزوز وكذاك يكوف كان سن الشيعات رانا سن تجميلت فاين وكذا مس سعيد عماره مس عمر عزوز نغلا فقدي من مزن دودال ولا غننسى اذا سلوي تسقامو سيدي هكان تاخذوش افريقيا واسكو سلفو 990 وما نخرزيك لو كوكون رانا سناكو هي تجميل تدوطاس النظام يمي اين دبوني تاف خضار نتموتنا ذاين يجرزن اسواطاس ماشي حشاويكي عطاس وما يعني اف كان ايران تجميل ايوه الوقت دون ادنسل ارتقى مس سران تجميل تي مس عمار عزوز تا شويه دينا ومداكنا فريد بوسعيه سيما سي لاضي وكني دي وجود مسلاي المس عمر عزوز مس علي مالكيلا يعني ما يرن تجميل تيهون يديف كان يداف خضار نتمورتا خاصو لما وسنرنا تجميل مع ناس الوقت كارواغنين الى مد نمشي وكذا غي زوارن لا بعد ما ويكي مدن في حياه سناكو كيداف خضار نتمورتنا ولاش زمرات تختار رسم كل يوم الجهه الناس يفكوك شباب شباب السيد يداف خضر تمرتنا هذه طور 40 عمر السن وكي سي ان دوفوار وكي ما سنتر تجميلت قليل قد ما سنتفكر ديجا ما نقال فولونتي ما نقال لازم لنا زاد الساعه الاراده باش تخدمن ما تزر ذاك مدن في كل الحياه نسنو الكل ان تصورا انت تسمى كثير ديجا دي اثنين فرحان باللي غاسين حياتنا تسمود هذا الخساره وي قادي المزيين سنين داب خضار كاين تمرت الجزائر التسويره الرونس الحاجه الى ان شاء الله
ويكين جبدن الجزائر دافع الدار الخير الوقت نسن ان شاء الله بهن اللي زون ايتي اونوريير هذه السبه باش مدن القوه يبقى يقلن الميدان ان شاء الله باش هذه المدن اختار بين مدن كان الوقت كي دافع الدار يتمثل الجزائر عامه ان شاء الله هي نسل والدينا مس عمر عزوز انا على فمسيح المزيان اكوادال ترجع من الجزائر فياكين يجتمع النظام دابا j'étais membre de la et puis ensuite on m'a sollicité pour être président du COCAN du comité d'organisation de la Coupe d'Afrique des Nations ساعد الحراني باش تناوي لا كوب ني خاطر تقيم قداش داس كواس باش مك ناس الوقت باش نربح الحاجه غير تمرت نتكلها في الله ناكل ولا شي لا نيتنا غير كل كي صح نمشي واحد تشد بويض اكثر جمعت نيدير خدم مجهود نسن دي مس عمر عزوزي هي وما كان يدي سميتها مس علي مالك الا اذا نغلف الخدمه يعني ميز دو ترافاي دي زافير سوسيال وماشي لا في المزن دودل يسور في الدعمر وتنمير مس علي مالك كنت نلقاو ذاك بعلم لا روم يعني الهام مساله تجميلتي وكذاك يقدم لك بصح امشي نزمر ان نظفر افريدنسن مساده في لي ريكومونداسيون في النظام هاد نزمر سي تجربه يسال ليكسبيريونس يسال ندم كيرا خاطر مس عمر عزوزي ناد في تم زوروث وارث سي واتينا ديال الجزائر تبغي تاخذوش افريقيا الى ذا قال ديال الكوكون يعني غنمشي نزمر ادناوي صورسن ادناهم صورسن نقول j'ai l'honneur et la chance et l'occasion d'être dans une commission alors que j'étais jeune juste mes débuts c'est une bibliothèque dans l'organisation je l'ai pas reconnu et pour dire que il était le président de l'organisation de la Coupe d'Afrique ZIC. Qu'est-ce que ça veut dire? Ça veut dire que c'est pas c'est ce genre de c'est ça un expert. C'est ça quand on les honore. C'est un devoir, ils n'ont besoin de rien. Très bien, il n'a pas besoin d'argent. Très bien, si vous lui proposez de l'argent et la reconnaissance, il va prendre la reconnaissance, et il va vivre avec ça. Cela, ce qu'il a bien dit Khoyali. Maintenant, c'est ce genre de... Vous avez parlé d'expérience. Les symposiums sont faits pour ce genre de personnes. C'est pour les experts et non pas pour n'importe qui. Il ne faut pas inviter. Il faut cibler les compétences parce que le symposium, c'est un regroupement de spécialistes et d'experts. Il faut cibler ces gens-là qui peuvent apporter l'argent. Par exemple, s'il est dans l'organisation, il y a M. Ould Moussa qui était présent. C'est comme... C'est toute la famille... Oui, c'est des volieurs. Maintenant, quand il est dans ce symposium, si vous ne profitez pas de M. Ould Moussa, vous avez raté. Pourquoi? Parce qu'il n'a pas eu le temps suffisant pour s'exprimer, pour nous aider. C'est ça. Donc lui ne va pas donner son expérience, mais il va donner ses connaissances que nous devons prendre quelque chose pour que ça soit une connaissance que nous transférons après et la reconversion en tous notre compétence. On aurait préféré profiter de ce monsieur-là. Justement, Yassine Ould Moussa يطف la commission professionnalisme. Sincèrement, ما توالى كده دار sincèrement ça الضوء جيسبر الملكي سي خاطر كي نخدموا كحريش لي بنك هكا مسا علي مالك زعما يخدم une expertise pour le football professionnel زرد ما إلا خدم نطبق بالك le 2% بوالي دي فكاد لي السيمبوزيوم peut-être on va sortir de c'est la crise في زرار قلت 12 11 دقائق مسا علي مالك نكمل ذي لي تم النظام خاطر ماشي وني ناسين اد سهر سيني كان تورا امكانك الطفل الفوتبول اماتور مثلا تصير لي ذيس يقدر ما كديفان بروفيسيوناليزم لاماتور نجاس ناقص سواعتي دينا كان خاصو لما يورنا كي مقارنه كتسن سي لاماتور ذا شو اذ ورد دوغاني ديفرون دي لي ريكومونداسيون ديال الوصايات فين عندنا حريش لاماتور خاطر حريش لاماتور فزوت سي لا دينا يعني لا ديفيزيون ناسيون لاماتور ارميدا حريشين كيديروا ولا ندير الولايات اكن مالا نشتكي دينا نوردين سي كوم اون فامي هذه فاميلت
تسعة دريا خاص ينون با دو مويان ولا سعنا راه تساوي باش هذا عايش هذا السلسل دريانسن درياني كل ما تسمغور بوني مقرد اديج لبسا غير ماسي وكسا سورتو المدينين دي غارسون يسن تيراشين لو بروفيسيونيل سي بروفيت دي مويان اديج لي مويان كسا كي فون بروفيتي دي كلاب اماتور داك يبان ولا سوركن مي دون تو سا كونت مديني دي سونتر دو فورماسيون il le faut pour tout le monde parce que le creuset الساس نداب خضار يكون ثمور ماشي ثمور النعم وركل بعد لا بيراميد لو سوكل لا بيراميد سي الفوتبول اماتور سي اون دو تفضوض تصاوض خام تصاوض قرموذي الهان الساس ناع الحيوض الصحانه راه يعني كلش دونك لازم مثلا نقوي الساس بخام داب خضار اماتور باش نيتني غاد تمدن هذا رفد كي يلزم الحال داف خضار الاحتراف ودي غلي ان شاء الله دائما يروح النور دائما من الفن ديوي الفرح الشعب الجزائري ان شاء الله. تنميت بوعلم لا روموات الشيني دوغر على الاكسبيرينس اللي اسميت لنا ديال دي تي ان تخدموا خاطرين هاد المساله ديال سي ان بلان دو ديفلوبمون ماشي كان يوث الوصايه نغسنات يهضر البلان ديفلوبمون كاين اما سميت لنا ديال دي تي ان ناخذ كرايه كي يصلح يداف خضار بروفيسيونيل نا لاماتور. تري بيان. اسمح لي كان يعني اورال تفضل. J'ai refusé d'aller dans l'atelier amateur parce que dans le symposium il faut des experts. Moi je ne connais pas l'amateurisme. J'étais amateur en tant qu'enfant. À partir de 1977 il a la réforme donc les professionnels. Pour que les gens sachent que je n'ai pas refusé l'atelier. L'atelier l'amateurisme. Parce que je ne peux pas être utile. Et en plus, c'est amical. Ça n'a rien à voir avec le. Maintenant, quand on parle quand on parle de la DTN, on prend les amateurs dedans. On prend le développement de tout le football, c'est ça la DTN. Elle prend en considération du bas âge jusqu'à le professionnel. Parce que avant qu'il soit professionnel, comme il disait Ali, donc il doit passer par... Et nous avons connu le professionnalisme en tant que... plutôt l'amateurisme en tant que jeune. Donc c'est nous qui préparons ces jeunes jusqu'à 17 ans pour qu'ils passent à une étape préparatoire pour le professionnalisme. Donc nous avons beaucoup besoin de ces amateurs, de cette ligue. Et dans le plan de développement, il existe. Sourayani, il a une chose où les gens se trompent. Pour les éclairer, je m'excuse de l'expression, quand on parle du sport scolaire, le sport scolaire c'est une chose, et l'éducation physique sportive c'est une chose, ya ikhwan, je m'excuse. Quand on parle du sport scolaire, il est pris en charge par sa propre fédération. Ils ont leur propre fédération et qui ont encore des champions du monde. Ça veut dire qu'on ne va pas chez eux. Pourquoi? Et ça fait partie du ministère de la Jeunesse. Ils travaillent bien. Nous, le problème du sport, c'est l'éducation physique à l'école. Ce n'est pas le sport scolaire parce qu'ils ont un bon championnat de la compétition, toute discipline et tout. Donc, c'est autre chose. Notre problème, c'est qu'il faut apporter de l'aide à l'éducation physique parce que nos enfants ne profitent pas de l'âge 4 ans, 8 ans de cette éducation physique pour faire d'eux un futur athlète, un futur footballeur. Donc il y a une grande différence. Pour que les gens, quand on parle du sport scolaire, ça veut dire le sport. Non, il y a l'éducation physique d'un côté et le sport scolaire qui font encore de bons résultats. Et ça, c'est une autre chose. Pour ne pas dire qu'il faut revenir. Et nous sommes tous des enfants du sport scolaire, du lycée sportif et tout ce qu'il y a. حكيمات عاوزين مودي قرارطاس اوغور وصوردي انا قصا كاين تمثل في اللاس مسلا يدينا كم كيونا ميوراس كدار 4 مليون من بعد كاينين ولاش لي زانفراستركتور ولاش النار ولاش النظام ذا شو الوصايات ديال فرارنا فين عندنا يصوردين لو فينونسمون لا بعد فين عندنا الفوتبول بروفيسيونيل. Football professionnel, par exemple, l'audit du club, l'audit du club,
ديتي وكان نسفهم يعني تعدي وتنتقاموا تروح تعدي الكغار دوك خار شي كثير بويا شي سوا ديزون بروفيسيونيل الى ما كنا ريفوار لو ستاتيو دو جوار بروفيسيونيل يمكن جوار تاع 300 مليون تاع لي سيتويان كوم تو ويتخلص ميم با ان امبو الوغ كو مساكيت لي بتيت كاتيجوري نا لي فورماسيون مساكيت ورساني لي مويان ورتوا خلاص ريان دي تو الى وكذا ما كيد الكاي دي شارج نوفو اموندي الكاي دي شارج خاطر الاسبوع انا بزاف داكشي القانون اللي قاعد يبدل الا قاعد يتبدل القانون هذا داك تبغوا لي تجديد لي ستاتيو دو كلوب بروفيسيونيل هذه لي جوار اذا ما كاين لا جيستيون سي بلوز امبورطون سي لا جيستيون خاطر ما تبدل لي روا ما تخمض لوديت مي ما دو بريزيدون كديني مازال يتخمم كانش العقليه يعني تقديم فهمت دونك زمان بو با اتر لا باج افيك لا نوفيل جيستيون فوالا هكا مسا علي مالك يقول على 5 دقائق كاين يقول الوقت يمسيد في لي تكست ما تقول على البروفيسيوناليزم على غورك الرلاماتور يدرى الى الخصاص لا كارونس بالك سميتو مثلا ديسفونكسيونمون هي لي تكست يقلان سفل الكاغوت la pratique يعني وين كنا نشوف لا بونير ولا شو كنا خنخدم bien sûr il a des phasages les textes et bien sûr ce qui se fait sur le terrain il faut que les textes qui existent ils sont parfois bons ils sont parfois moins bons il faut les actualiser على حساب الحقيقه للميدان شو دخل نفغا c'est الحقوق كاينه سي دافغو داركي on va les organiser il y a بدي نهضر في كاين شارج سي دي كونديسيون الشروط كاين شارج بور سو كي كومبرين با اشو اللي يلزمن باش تسيري المستوى بروفيسيونيل كاين شو يلزمن باش تسيري اماتور سي تو سولا qu'il faut expliquer aux gestionnaires responsables au niveau des clubs pour ceux qui ne le savent pas باش كل ولاد يحترم الشينينغ افريد s'il faut règlement افريد ما نفعش طوموبيل بتفض s'il n'y a pas de comment dirais-je de réglementation le stop le stationnement interdit le sens obligatoire s'il n'y a pas un agent de police l'agent de police peut le considérer comme un auditeur mais le chèque au Moraki وتصور تحترم ضرا فطلبات وتصور ضرا المرغوب يسترجلوك مدن وقاعد يتفرج لنا وقاعد وين يتسوي لنا تتشكى il faut que on clarifie كل الامور كي pour ceux qui là où c'est pas clair et inchallah graduellement on va revenir sur le droit chemin et retrouver le chemin qui nous mènera au bonheur à des jours meilleurs inchallah السكسان ديالو ستوزر كان كي يعني من مين زمر ادفان تفاس اين كيدلان 88 لي ريكومونداسيون كي من مين زمر نولي في مزوره سوف لبنان ديجا le président de la fédération l'a déclaré hier après في الاخر السيمبوزيوم كي la fédération va mettre en place comité de suivi quels sont les priorités qu'on peut faire le plus tôt possible et donc, je pense que les prémices d'un renouveau nous devons les voir au démarrage de la saison prochaine. تنمير بوعلم لا رمول هذاك الشيء 25 ديسمبر كدينا حكيمه ديال كوميتي سويفي تي سويف البيرو فيدرال كحكيم بيرو فيدرال لا فاف من مين زوار نولي يعني اديفان بالبابل يعني سوفو لبنان. C'est une bonne chose parce que cette commission du suivi est proposée ou l'a imposée, je ne sais pas. Je l'ai entendu dans le discours du ministre. Ça, c'est une très bonne chose. Peut-être qu'à partir de ça, comment dirais-je, la relation du contrôle va commencer. خاطر مالا لي بوفار بوبليك كان راهي نسنن نسكاد في كنافوس يعني لي ريكومونداسيون كي نزمر نولي زاد c'est ça le plus important l'installation le fait d'avoir pensé à cette commission du suivi est très très importante voilà حكي يعني تري امبورطون كيدير مسا لا رومي ظلي ميم لي مينيستير دابا لا كلوتور واحد كاع الناس جو سوي لا بور راسوري بليك البوفوار بوبليك لا لا ديسيجن بوليتيك بور سويفر بور ميتر اون ابليكاسيون لي ريكومونداسيون بون لا اون كوميسيون le 25 espérons déjà la composante la composante qui est la plus importante ماشي l'installation la composante dans la commission
ان شاء الله سافا بوتير نوري ثفات ان شاء الله. Moi, j'encourage cette. Mais maintenant, je sais que le ministère et surtout le ministre ne va pas. Il va prendre des spécialistes pour se suivre et chacun dans son domaine. Parce qu'il faut penser chaque fois qu'on monte plus haut que les choses sont plus sérieuses et les gens sont. Parce qu'ils sont en train de gérer, comment dirais-je, presque. Comme on parle dans la rue, c'est l'argent de l'État. Donc chacun, je pense que le ministre, ça sera vraiment une commission vraiment sélective. هكا ويمكن نمشي الزواره يعني سامبوزمون هكا ولا الدوله عنايه وسلمتي عبد العزيز بوتفليقه وانا غلاف في المزن دوا المساله هذه ولد علي ميدي مسلاي دي الزواره ويناد باللي كيسميك تاد ازالك في كاون سلوين تموت اذا خضار والبغينس ولكن هذه لي يعني داف خضار كارتي تموتنا اول تقرا مسامي اول تقرا سي شدنيني سي لو بريمي ماجسترات دو بيي البريزيدون دو لا ريبوبليك عبد العزيز بوتفليقه s'est impliqué personnellement dans le symposium il a donné sa caution. Il a dit je suis à l'écoute de ce symposium, donc c'est la meilleure garantie. La garantie et après le président de la République, c'est tout l'État algérien qui va s'impliquer. Pourquoi il s'implique? Mais ça. Le président de la République, depuis 1999, je ne fais pas de politique, mais il a tendu la main, il a permis aux gens de puiser dans les poches de l'État pour pouvoir révolutionner le football. Nous avons, point de vue résultat, un tant soit peu réussi. Mais pour la coupe du monde la Russie, surtout, c'est pas la non-qualification qui est douloureuse. C'est la manière. C'est la manière. Nous, avec toute cette opportunité que tout l'État algérien et en premier le président de la République qui est à notre écoute, il est disposé à contribuer au remède. Si nous c'est que ça serait malheureux. Je suis convaincu que nous sommes condamnés de réussir. فالميرت مسالي مالك خطر نعدا يسا يغدي صحن ذي نوفيكيو بس بالم نارو مثلا ميرت ميدوسال عطيك صحه تنميرت تم قران حاكميه تاوسي من ولا شيء عطيك صحه ميدوسال ارغورنا تنميرت نويسال ذي دون تنميرت تربع التكنيك في استوديو ويس فان تلفزيون الجزائر كون وكن كنتي دقيقنا كايدنا نجيكم دينا الخير انو فنير ما يبارك